بہت ہی خوبصورت ہال ہے۔ کیسی کوریج کرنے سے آئے ہو؟ اج ولیمہ آیا سر، دوست اس نے کوریج کرنے آئے ہیں۔ ماشاءاللہ، آخر کار کھانے نیاں ڈشاں آئی گیاں۔ سب سے پہلو جیہڑی ڈش ہے، او ہے کلیجہ بوٹی، اس تو بعد ہے کھیر، اس تو بعد مٹھے چاول، اس تو بعد چوزا۔ پلیٹ سجائی گھندا، ہن کھانا کھاساں ہے، کیونکہ پہلو پیٹ پوجا، پھر کم دوجا۔ شادی پسند آئی ہے؟ کھانے یہی شادیاں ہونیاں چاہیے، صحیح لبنا ہے کھانا شانا۔ کھانا شانا کھائی آئے اندروں، ہن اساں آئے آں باہر، اتھے تکی چاہ، ماشاءاللہ کھانا بہت ہی اچھا سی ہے۔ تے اساں ہن کپ گھنساں تے کشمیری چاہ پیساں۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، ایمان چ ہوسو۔ دوستو، ساڑی خدمت چ حاضر ہاں اک نئے ویڈیو کے اندر۔ اج اساں جانا ہے ڈڈیال آزاد کشمیر، اتھا اک شادی ہے، ولیمہ ہے، او اٹینڈ کرنا ہے، دعوت ملی سی کہ تساں اچھنا ہے ولیمے پر۔ اے ولیمے نا جو دعوت ملی ہے، اچانک ہی ملی ہے۔ برات پر اساں نہ جائی سکے، دوست یار سن، انہاں اساں یاد کیتا، ہن اتھا جاساں شادی پر، او اٹینڈ کرساں۔ تاں اے ہے ہال، ہال وچ جاساں، کیونکہ اج کل ہالاں وچ ہی شادیاں ہونیاں۔ بس ذریعہ سچانی، تروٹا، زمان چوک نے راستے ڈڈیال آزاد کشمیر پہنچی آئے، ہالاں وچ پہنچی آئے۔ تاں ہن جساں ہال نے اندر، کشمیر میکڑی ہال، اس وچ اج ولیمہ، اتھے اساں جانا ہے۔ اے ساڑے چچا ہوری بیٹھے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت جناب۔ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے سر۔ سب آ گئے کہ نہیں؟ ابھی تک تھوڑے سے آدمی آئے ہیں، باقی کوئی نہیں آئے ہیں۔ کیوں لیٹ کیوں کم ہے؟ بس یہ ان کی مرضی ہوتی ہے شادی والوں کی۔ کیا ٹائم لیٹ ملا ہے آج کا؟ ہال میں جو زیادہ ہوا سے کھانا کھلتا ہے، وہ 3، 3:30 ہی کھلتا ہے۔ ہمارا ٹائم وہی مقرر ہوتا ہے، وہ شادی والے ان کی مرضی ہوتی ہے۔ ہن اساں جلساں ہال نے اندر، اساں تکی سکنے ہو راستہ اس ہال نا، اتھوں گاڑیاں اندر جانیاں، او اگے پارکنگ ہے، اتھا جی اتھا ساریاں گاڑیاں کھڑیاں ہونیاں۔ بہت ہی خوبصورت ہال ہے اس ڈڈیال نے اندر۔ تے اساں اس طرح تکو پارکنگ ایریا، بہت ہی خوبصورت پارکنگ ایریا ہے۔ اتھا گھاس وغیرہ بھی لگا، پھلاں نے پودے بھی لگے، کھنجوراں نے بھی پودے لگے، بہت ہی خوبصورت اسی سجایا گیا۔ باقی تساں کی اتھا نظر اچھنا ہوسی ہے فوارہ بھی، جسے ولیمے آلے یا برات آلے سن، اسی اتھا آن بھی کیتا جاسی ہے۔ تو اتھے ساڑے پاپا سسٹم لائی تے بیٹھے ہوئے، ویڈیو شیڈیو کوئی بنائی رہے، فوٹو شوٹو بنائی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیا ہوئی رہیا؟ شادی نی کوریج کرنے آئے ہیں۔ کیا ناں ہے تساں نا؟ عثمان۔ عثمان۔ کوئی اتھا ڈڈیال نے ہو؟ جی ہاں۔ کوئی دکان وغیرہ بھی رکھی نے؟ جی، ہارون پروڈکشن نے نام پر۔ اچھا، ہارون پروڈکشن۔ تے کتنے عرصے سے کم کری رہے ہو؟ عرصہ تقریباً 7-8 سال تو کرنے ہیں۔ صحیح۔ اے کیا نظام ہے؟ کیسی کوریج کرنے سے آئے ہو؟ اج ولیمہ آیا سر، دوست اس نے کوریج کرنے آئے ہیں۔ تے ولیمے نی کوریج آسان ہونی ہے یا برات نی؟ ولیمے نا تھوڑا فنکشن شارٹ ہونا، برات نا لمبا ہونا، اس وجہ تو ولیمہ تھوڑا ٹھیک ہے۔ ادھر ڈیرے لائی کندے نے اج؟ اج راشد صاحب تھوڑا جہا ٹائم ایزی سا تکو نا، سب سے پہلے اساں پہنچے آں اتھے۔ ماڑے آلی کھانا اساں ہی کھلانا اتھے۔ ایہہ گل ہے، نہیں اساں جناب استقبال کرساں، ساڑے کولیگ ہے۔ صحیح۔ تے انشاءاللہ اساں جناب اتھے رہی تے لوکاں نے استقبال کرساں، انہاں کی ویلکم کرساں، بہاف انہاں نے پر۔ ماڑے آلے دروازے ہی اساں ہی کھولنے پے گئے، تاں کوئی بندہ آیا ہی کونی ہے۔ تساں جلدی آئی گئے ہو نا۔ تساں ہی آندا ہے جلدی، اساں تاں 2:30 بجے جلساں، تساں 1:30 بجے کی نہیں آئے اتھے۔ ہاں، تکو نا تساں اتھے کون دسیا پھر، تس کشمیر مارکی آل کون دسیا؟ انہیں بھی ماڑے آلے اتھے باڑیاں شاڑیاں مارنیاں پیسن، کرسیاں نہ صاف کرنیاں پئی جان۔ نہ، نہ، اتنا نہیں تساں کو ظلم کران لگے، تساں اپنیاں ویڈیو بناؤ۔ ہاں۔ تے کیا ویڈیو کیا بنا، کوئی بندہ ہی کونی اتھے تے۔ بندے اچھسن نا، تساں فی الحال انٹرو شنٹرو کور کرو نا، پہلے مارکی شارکی دسی گھنو۔ صحیح۔ اپنا کی، کیونکہ پہلے کدے نہیں دسی، اک واری دسی سی، اس لے تے ایویں ہی سا سسٹم۔ صحیح۔ تے ہن اج کل انہیں دسو کشمیر مارکی ہال۔ صحیح۔ تے نال انشاءاللہ پھر بعد ہی تے سسٹم چلنا رہسی، بندے اچھنے رہسن، کھانا کھلسی، کھانا شانا کھاساں، ملاقاتاں ہوسن۔ اس کا مطلب ہن خالی ہال پہلے دسی گھننا۔ کوئی ہال ڈڈیال آزاد کشمیر ہے، اس نا مین گیٹ ہے۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں ہال نے اندر آئی چکے ہاں۔ اس ویلے ہال تقریباً پورا ہی خالی ہے، جس نظر آئی ہوسی ہے اس نا مین انٹری گیٹ۔ تے اس نی سجاوٹ وغیرہ تساں اپر تکی سکنے، پھل شل لگے، باقی اساں کی سائیڈاں پر نظر آئی رہے سن پھول پودے بھی انہاں سجاوٹ دے طور پر لائے۔ اگر تساں اتھوں انٹری کرنے ہو تے اے راستے سجائے گئے تاکہ تساں جا کچھ نظر اچھے اور سارا کچھ خوبصورت خوبصورت لگے۔ باقی تساں سائیڈ پر تکی سکنے ہو، ڈونگے شونگے بھی سارے نال سجائے ہوئے، ٹرے شرے سجائیاں اور ٹیبل اجا خالی پے ہوئے۔ باقی اے جا مین انٹری گیٹ ہے نا، اے بہت ہی خوبصورت ہے۔ اتھے تساں چلنے جو، سامنے تساں سٹیج پر جاسو، تاں اتھے دلہن اور دلہا بیسن، انہاں کی جیڑھی تساں دینی ہے سلامی شلامی، او تساں دے سکنے ہو۔ اس ہال نے اندرونی مناظر، اجا سیٹاں خالی ہیں کیونکہ بندے تے نہیں آئے، اور اے سٹیج ہے، اتھے دلہا میاں ہوراں کی بٹھایا جانا ہے، باقی او سیٹاں اگے لگیاں ہوئیاں، کھانا شانا جسلے کھلسی او اتھے بیسن۔ باقی اے ٹیبل جیڑے وی آئی پی حضرات جیڑے دلہے ہوراں نال ہونے، انہاں واسطے اتھے ہونا کھانا۔ باقی اے بھائی ہور سجاوٹ وغیرہ کری رہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا کری رہے ہو؟ اے جناب، لائی نے نا وی آئی پی ٹیبل واسطے۔ ربن لائی رہے ہو؟ ہاں۔ سجاوٹ کرسو؟ جی، صرف اے اس کی بند کرساں۔ کس طرح بند کرسو اسی؟ اس کی ربن لاساں چار، پھر یہ بند کرساں۔ لائی تے دسو نا۔ چلو۔ اس ٹیبل پر صرف وی آئی پی حضرات ہی بہی سکنے؟ صرف، ہاں۔ وی آئی پی حضرات، انہاں نی سمرات۔ فیملی۔ انہاں نی فیملی، دوست حضرات۔ دوست حضرات ہوئی گئے۔ او بہی سکنے اس پر۔ ربن لائی ہے، اس نی سجاوٹ کیتی جائی رہی ہے۔ اے آنے صاحب اس نا، اس ویلے اس ربن کی اتاری اوڑساں۔ ٹیبل کی ربن لائی تے نا بند کری اوڑی ہے۔ تے ہن اتھا کوئی بندہ اندر نہیں جائی سکنا، اگر جاسی ہے نا، تے لفی تے ہی جاسی ہے۔ یہ گل ہے نا؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ہے۔ صحت ٹھیک ہے؟ تسی اپنی سناؤ۔ اج کدھر آئے ہو؟ اج شادی پر۔ شادی پر آئے ہو۔ کیا لگنے تساں جنہاں نی اج شادی ہے؟ کزن۔ کزن ہے۔ جی۔ تے اج ولیمہ ہے انہاں نا؟ ولیمہ۔ تے برات کدوں سی ہے؟ برات پرسوں۔ پرسوں کتھا گئے سی؟ قصر یونس ہال۔ قصر یونس ہال۔ تے بریک تساں وچ کیتی ہے ماڑے خیال ایک دن نی۔ بریک کیتی۔ اس نی کیا وجہ سی؟ اس نی وجہ ہن کیا پتہ، کیا وجہ؟ تھکاوٹ زیادہ ہوئی گئی سی کہ؟ نہ، ہضم کری گئے نے بندے۔ ہاں ہاں، انہیں جب نہ شادی بھی کھادا، کھانا شانا پہلوں ہضم کری گئے، پھر ولیمے میں جڑا صحیح خوب پیٹ بھری تے کھان۔ جی۔ ویٹر حضرات بھی بیٹھے انتظار کری رہے، کوئی اچھا شادی والے تو اساں کھانا شانا اتھا رکھاں، انہاں نی خدمت کراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیا دیر ہے؟ آپ انتظار کر رہے ہیں کوئی آئے کہ ادھر کھانا لگا ہے۔ دلہا میاں نی انٹری ہوئی گئی ہے ہال وچ، تے فوہارا بھی آن ہوئی چکیا۔ اے بھی انہاں نے خوش آمدید آن کیتا جانا۔ باقی عوام اتھا فوٹو کھچو بھی کھچوائی۔ ہن جلنے ہال نے اندر، کیونکہ دلہا میاں آئی گئے، انتظار بہوں ہی گیا، تو جلنے کوئی روٹی شوٹی کھانے۔ ہال فل ہوئی چکیا، بندیاں نال ساری عوام آئی چکی ہے، جڑے اتھا مدعو سن۔ اساں ویڈیو تے ادھر بنانے ہیں، شو ادھر ہونی پئی ہے سکرین وچ۔ یہ راشد صاحب چیک کرنے پے کیمرے نال۔ کیا چیک کری رہے؟ سیکیورٹی بھی ہونی تے دعا تساں جیہے بندے واسطے لایا نے، زیادہ نہ کھاؤ، کوئی ضائع نہ کرو کھانا۔ اے نہ چیک کرنے ہاں، کوئی گوجے تے نہیں بنا پیا۔ ہاں، یہ گل ہے۔ نہیں، نہیں، اتھے ساڑی عوام شریف ہے، لیکن ہے کہ ویسے رکھیا ہونا سسٹم، نگرانی کرنے واسطے جڑے نہیں ہونے ویٹر شیٹر، انہاں نے نگرانی واسطے۔ پر انہاں سکریناں اتھا لگیاں ہوئیاں۔ سکریناں اتھا اساں بھی تکاں نال۔ اتھا بھی دسنے ہاں نال۔ چلو صحیح ہے۔ کھانا شانا کھادا نے؟ کھانا کھاساں انشاءاللہ، جا بندے مہمان اچھے۔ ساری جی، ساری ویڈیو نے نفیس صاحب۔ ماشاءاللہ، مبارک ہے نفیس صاحب۔ خادم آباد سکول نا سٹاف، اے ہن ملی رہیا دلہا میاں ہوراں کی۔ قاری صاحب ساڑے ملی رہے دلہا میاں ہوراں کی۔ باقی فوٹو سیشن ہوئی رہیا۔ منیر صاحب، محبوب صاحب، اے ساڑے عطا صاحب، او وی ہن گلے ملی رہے، مبارکباد دئی رہے۔ اس بعد ساڑے مالک صاحب، او وی مبارکباد دئی رہے نفیس صاحب ہوراں کی۔ احمد صاحب، اس بعد یوسف صاحب اور ساڑے بھائی قاری عبدالمجید صاحب، او وی مبارکباد دئی رہے۔ اے خادم آباد دا پورا سٹاف ایک ساتھ آیا نفیس صاحب ہوراں نی شادی وچ شامل ہونے واسطے۔ اور اس تو بعد ساڑے قدیر صاحب، او وی آئی گئے سٹیج پر۔ شعیب صاحب نہ ہون اس شادی وچ، اے ہوئی نہیں سکنا۔ فریدی صاحب، اے ادریس صاحب، ادریس صاحب بھی آئے شادی وچ۔ کیا فرماسو؟ ماشاءاللہ، مبارک ہوئے نفیس صاحب۔ مبارکباد دئی رہے۔ اس بعد ساڑی آن شان خان فریدی خان، او بھی آئے اس شادی شامل ہونے واسطے۔ اے فریدی صاحب، نفیس صاحب آ گئے۔ کھانے نی ہن دعا ہوئی ہے، دعا سوں بعد کھانا کھلسی ہے، تو پھر سارے حضرات کھانا کھائی سکنے ہیں۔ ماشاءاللہ، آخر کار کھانے نیاں ڈشاں آئی گیاں۔ سب سے پہلو جڑی ڈش ہے، او ہے کلیجہ بوٹی، اس تو بعد ہے کھیر، اس تو بعد میٹھے چاول، اس تو بعد چوزا، اس تو بعد کباب، تکہ بوٹی، اس تو بعد سالن، اور اس تو بعد پھر چاول، اور اس تو بعد منڈے۔ کیونکہ شادی ہویا اور شادی پر منڈے نہ ہون، اے ہوئی نہیں سکنیاں۔ تو ہن بسم اللہ پڑھساں، کھانا کھاساں۔ کھانا آخر کار آئی گیا۔ ہن کھانا اساں پلیٹے اچ سجاساں، اسی کھاساں، تکے پائے، اس تو بعد کباب ہے۔ پلیٹے اچ سجائی گھندا، ہن کھانا کھاساں، کیونکہ پہلے پیٹ پوجا، پھر کم دوجا، کیونکہ پیٹے کچھ ہوسی ہے تے اگے بھی کچھ ہوسی ہے۔ ملنے واسطے، مبارکباد دینے واسطے، باقی انہاں خادم آباد نا سٹاف اتھا پورا فوٹو سیشن کراسی ہے اپنے کولی کرانے نال۔ پورا سٹاف ایک ساتھ فوٹو سیشن کرائی ہے نفیس صاحب نال۔ قوم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اج کدھر آئے ہو؟ اج میں مارکی وچ آیا۔ کیاں؟ شادی سی۔ شادی سی؟ کھانا شانا کھادا نے؟ چنگا بنتا ہوسی۔ کیا زیادہ کھادا نے؟ میں چاول۔ چاول؟ کہڑے؟ میٹھے؟ بوٹیاں والے؟ نمکین چاول؟ او چاول پسند کرنے ہو؟ باقی کچھ بھی نہیں کھادا نے؟ کیا وجہ؟ میں وہی کھانا۔ جی؟ میں وہی کھانا۔ اوہی کھانے ہو؟ خالی چاولاں والے؟ نال کوئی جوس شوس بھی پیتا نے؟ شادی پسند آئی ہے؟ کہنے یہی شادیاں ہونیاں چاہیے۔ صحیح لبنا ہے کھانا شانا۔ کھانا شانا کھائی آئے اندروں، ہن اساں آئے آں باہر، اتھے تکی اچھا، ماشاءاللہ کھانا بہت ہی اچھا سی ہے۔ تے اساں ہن کپ گھنساں تے کشمیری چاہ پیساں، کیونکہ گلے شلے پر تری بہوں جمی گئی ہے۔ تری ہن چھڑی لانے آں۔ لاؤ، لاؤ، لاؤ۔ اے نلکا کھلا ہے، شاید ٹوٹی نا۔ تے چاہ پئی ہے، زیادہ چاہ چنگی بھی نہیں ہونی ہے، تھوڑی چاہ پیو تاکہ ساریاں بندیاں کی چاہ لبھی جائے۔ ہن چسکی لانے ہیں اسے۔ آہا، بہوں گرم ہے۔ کہ عوام چاہ پی رہی ہے تے تساں کلفی کھائی رہے ہو، کیا وجہ؟ اور بچیاں نال، بچہ پارٹی نال۔ دل گارڈن گارڈن ہو رہا انہاں نا۔ گارڈن گارڈن ہوئی گیا، گارڈن ہی موجود ہوئی تے گارڈن گارڈن ہوئی گیا۔ گارڈن ہی جلسو۔ چلو جی۔ اے راجہ بھی فوٹو سیشن ہوتی ہے۔ ہاں ہاں، بک بک ہوسی ہے ساریاں۔ کیسی لگی ہے چاہ؟ کشمیری چاہ۔ السلام علیکم۔ السلام۔ ماڑا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ بھائی ہور ملے جی، ویڈیو شیڈیو تکنے رہنے، راشد صاحب ہوراں نی خوشبو لائی تے۔ ہاں، ماشاءاللہ۔ انہاں نا جملہ مشہور ہے، خوشبو لگا کے۔ خوشبو لگا کے۔ تساں پتہ ہے نا، خوشبو لائی ہے اساں۔ او ڈڈیال موجود ہونے، خوشبو لائی بھی ہوسی ہے انہاں۔ ماشاءاللہ، آج تے شادی پر آئے ہو، ٹھیک ماحول سا؟ ہاں، ماشاءاللہ، سوہنا۔ زبردست جی، انہاں نال ملاقات شلاقات ہوئی، انہاں ویڈیو شیڈیو وغیرہ ملے تکنے۔ سب گل شل کیتی، گل بات ہوئی ہے، ماشاءاللہ۔ جزاک اللہ، بہت شکریہ۔ جی ماڑے دوستو، اج نی تساں فوٹیج چیک کیتی ہے کشمیری ولیمہ، ڈڈیالی ولیمہ، یقیناً تساں پسند کیتا ہوسی ہے۔ باقی تساں جیڑا نا کشمیری شادیاں کافی پسند کرنے، تساں نی خدمت دی ساتھ نئی نئی ویڈیو کے حاضر ہونے اساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔